dhalinyaha tareeko xiganadeena ma saraakiisha aad iyo aad ayaad u mahadsantihiin soo dhaweynta iyo macluumaadka dheeriga ee aad naga siiseen ciidanka booliiska soomaaliyeed maanta aad iyo aad ayaan ugu faraxsanahay ugana mahadcelinaynaa waa mahadsantihiin dabcan sida taliyuhu tilmaamay waajibaadka ciidanka booliiska soomaaliyeed iyo sidii muxuu ahaay lagu sharaxay bandhigiiba waa la garanayaa wax oo macruuf oo la yaqaano waaye ku noqon mayno duruufaha la sheegayna waa dhab laakiin waxaan rabaa inaad ii sheego ciidanka booliiska soomaaliyeed bas u gaar maah xaaladda dalka iyo dalku meesha uu marayo dhan ayaa sida ah cid dowladnimadeena ka tirsan oo wax allaalay wixii ay rabtay haysatahay ma jirto rabitaankayna inaan dowlad xoogna noqono oo aan dhibaatada ka baxnana rabitaankeenu waa badan yahay awooddeena dhaqaalena weli waa yar tahay marka taasaa keenaysa in maxaan ku yihahdaa gaabnaan iyo maqnaanshiyo iyo wixii loo baahnaayoon la arkaynin oo lahaynin iyo inay timaado aada iyo aada ayay culus tahay oo xun badan tahay dad howl loo diray oo wixii ay ku shaqayn lahaayeen ay ka maqan yihiin waa caqabad weyn waaye oo maxaan ku yihahdaa aan sahlanayn in howl lagu diro howl weliba aada iyo aada u dhib badan haddana wixii ay u baahnayd howshaas in lagu qabto haddii ay tahay qalab iyo haddii ay tahay dhaqaale iyo haddii ay tahay ub intaba ay dhiman yihiin ama sidii la meeshii la raba aanay gaarsiisnayn waa caqabad jirta waa fahmayna waana dadaalaynaa insha allahu in uu taliyuhu siduu sheegayay bajetka dowladda soomaaliya in uu kabargareeyo ama ku filnaado amniga duruufaha aada sheegateen ciidamada qalabka sido afarta ciidan oo qalabka sido dhammaa sida yaa duruufuhu ay ka yihiin booliiska sida uu sheegay muxuu ahaa jenaraal bariise iyo jenaraal axmed iyo shuruucda waa run waa qadiim laakiin ilaahay idankiis hadda xukuumadda cusub ee la dhisay si gaara ayaa loogu xil saaray uguna sii kormeeri doonaa in dalkani dhinaca sharciyadda laga dhiso dowladnimo sideedaba waa sharci lama kala adka lama kala xoog badna lama kala micno badan laa laakiin sharciga unbaa lagu kala cadadya lagu xoog badan yahay booliiskuna waa hay-adda u xil saaran sharcigeeda ilaaliso oo muwaadiniinta ay ku ilaaliso sharciga danahooda ilan sharcigu wuxuu ka turjumayaa danaha dadka iyo sidii loo ilaali lahaa marka inaan muxuu ah hay-addii ilaalinaysay oo danahaas ilaalinaysayna waa booliiska dadka inaan lagu xadgudbin xuquuqdooda ay muwaadinnimo ay leeyihiin inaan muxuu ahay lagu takrifarin iyaguna aanay muxuu ahay ku takrifarin xuquuqaha kale ee jira iyo nidaamyada kale ee jiro marka labada dhinacba ilaalmadooda waa sidaas booliiska waajibaadkiisa marka waad garanaysaan dad waaye arag oo aada iyo aada u badan ayaa meesha jooga ciidanka booliiska soomaaliyeed magaaladan muqdisho booliiska federaalka meesha hadda ugu firfircoon yahay uu joogo magaaladan muqdisho waay magaalada muqdisho shaqada taalla iyo amniga yaallaahay booliiska component ama qeyb asaasi oo aada u muhiimsan uu ka yahay shacbigii dadka la macaamilaayo ku dhex jiro oo ka agdhow oo la jooga booliiska waay waxaan rabnaa arrintaas in loo dhiifanaado taliyaha iyo taliyayaasha dardaarankayga wuxuu yahay booliisku cirka nooguma soo degin wiilasheenna iyo gabdhaheenna soomaaliyeed ee beledkan ama ku dhashay ama joogay ama ku dhaqmay waayo gacmo daahir ahaa wax daahiriya booliisku hadduu daahir isagu noqon waayo waxba ma samayn karo booliiska waxaa la rabaa inuu daahir noqdo haddii uu daahir noqon waayo waxba ma daahiri karo eexda laaluushka balaayada waxa haddee fulay xantiis ma moogaa la yiriya booliisku xantiisa ma booga saraakiisha askari dulman gar laga gardaran yahay ay u dheer tahayna inuu baahan yahay oo wixii ku filna una haysan digtoona uu dib ujeesa waraa waxad sheegaysa wax kama jiraan haddii la yihaah uu jeesanayaa laakiin shaqaday ka go-an tahay shaqaday ka go-an tahay askarta saraakiisha hogaamiyayaalaa tihiin askari caadigaa maayihiin sarkaal hogaamiya waa maxay waa nin kooxdada intay la ekaadaanba ama sidii chinaho kale hal bilyan iyo bar ha ahaadeen ama muxuu ahaay unug booliiska soomaaliyeed ka tirsan ama taliyo saldhig booliis ha ahaado hogaamiyaa tahay ana dadaad hogaamisa dadaad amarkaaga daraaddiis
أكون أحسنانا يا مكحماني أمر أدو أدب حسين أي أقفنا كنا ورانا يا أقفنا كل منا يا أمر دبات أجريا أي أقف عدالة كل يا أقفنا عدالة درك ترسميا هنا مركا عندك كلام عن كو مبدأ وجوين السوشيولوج يعني علمي قبل شذا وجوين وامح علاقات وعلاش قفك أذيع يا أسيع علاقات كنا دوح ماضو واحد دبوا إليها جاي كرم الجيران واحد دبوا سكست وأمر سكست أود ولا هاو لكن واحد إليها جاي مجنان إنه كاح على دستو يا له حرن يا له جناح يا محا درجة محا لا قادر يا برموش كصوص على دل عاد صوص يا لجار ريبن واحد بدل منه يصير ورجبة واحد هاي ستفسير تقعد هاي ستو يا تاني واحد دو كل در يا لجار قادر بابور كل قادر لكن كسر شدال كل جاي بقول أما وحاس إنه يا له ورجبة بين آدم كسيدي سبع عبسك مشقيه عبسك الشقين تبي الآن كوا تمبرري أنت عبسي الجرتوان أفر لا تكسر على مدول تاني وادير له دتك أو دير له شأني أقول هذا إن بريها ولا جا إمانة لكن إن لقي ما ذا هي بوليس كإن سوق وحتى ويل ك أما قبل ده بوليس ك جد كتاعه هو يدو سو ما هذا دالمان يس سوق بكارا وسعت مركي وجدو أنا حق السؤال ده بل أنت أسكر بوليس تاعي بل حق مر استرادة يا إن برايا تاعي كقبصان أنت ترى أنت وعرفت الكسي عرفته لا بد أرموضة إذن تام بوليس كسر ما ذو كفان جري هذا إنه جوبي إن كلام أوجي إن أو ترافيك أجر أو أنتين قلبي على ديجن الله ما حريص اللهم حريص دبك يقول شغالة يستج دبك ولا عام واحد بوليس كيكون فاعل جنا أسوأ إسلام ويل أقرب كها يجيك كجد بسيني يا أنت لا صار سورة بوليس كسر ما ذوي اللي يكون فاعل جنا أسوأ قرب كها يا إسلام تجيك كجد بسيني يا سورة رقاق هذه سورة كاسة بوليس كمركز سمك أي شغله أي أي كسر بندق جنا أسس بوليس كو أنتس قف دبعت يسأل عبس أمني عايز توجع دعي والله قشقر شعر عوض سقط دعي قبل أنا أي فورتي عوض سقط دحاش الملك دعي يا سقف محو هاي دبعتو ليك بحى أنت اللي ربع أطن وأنتس وتاني هاي محو هاي أسكري جم محو هاي بوليس كا أنتس وحقو در وحالي مهما دم حياه هراء هراء هول قبا هوار مقدس هوار مقدس حوالها ملك الله شو بيقف كهراء وكل عليه وكل ريبو أفر بمر شل بمر سود دايس الدرك وقدامه يا هرت هول قبا دبوا قبا يا ماف أو منو بيوجد علم ما أنتوا مرت عليا ما أنتوا رجع على فهايا بوليس كسيدا سواي هول نوا قبا هوار مقدس بوليس كي وقال ليه مد بوليس نعيب يشرع نعيب قبنا بوليس كوا نعيا مد مالن أسكري بوليس وحميين بوليس كوا نعيا عسكري الصومالية بوليس الصومالية دا نلج عليها إنه نقول على الرباع تأذينا ما شف إذا حجار مركب لك هاي درجة هايستان وهايست أمر ما مركب ما أنت فرصة هايستان نلبنان وأن ضد بدن أو نجوجن وأتكون برالي كرتان يتجوجتان لكن كينا هلا ضد وح شيء جاي وضم ضد كسر وضع ذيك واحد نك حفيز كفدي سركال كا هوجان كجوج تلس كجوج هاي دت كلامه معامله هاي هذا هو شعر كرفضوا ذي لكن دت كدت كورت جاي وعندك واحد ترى ياش صدق جد واحد يودي كوحة خاص كامل كل واحد هذا لكن قف مجد بات جارته ماشوا سو آلاء وحواي صدق واحد وصار بورت كرين هاي ماشى سواء ماشى الربين الحلو حارة بعد تليا سيد الله شعري الصومالية يأدون يدوا الصومالية الشر معها دباتون يكشر وايا رايين دنبيل وايا رايين دادكم يدوا دوا سمين وقف دنبيلاء يقف دنبيلاء يقال أمبا لأهاناي أمن درنا مجر هذا ما أنت نقول نين اسكسع وقول وطهدو وبطع متوري وطع مورد يا شال البوليس إلى الدقال من أيها البوليس قريسيتو مكا بوليس قريسيتو سيدة تليو الشاقي وحنا و كرايمس أما دنبيو إنه المعاملات كلا صعود مجتمع كستو سوي ما هذا مال سوي ما هذا بقى كده حد عه وإحنا وحجارة أو مرك كرايمس كاسي ما نتورن والله دريسة قف قف رباحي قف قف دليل مد كلا دين وهاي استي مد محاكرة بابور بابور كلا كل عيقيو
إلى يوم الدين وواحد أو هلا سواء أفجر هذا ما ذاني مرض بيان الأركن للي هاي ما لكن وحنا هيستقوى عقب ذا أو عن حل كلا لهين داوين كلا عن لهين إلا جرى أو لبابي أو لواي موجي عن ملك الله خصك يسألوا حين وارد أرجع حسدا أرجع حسدا لبعتدي إذا إن لا تتروي ولا تعالني وصويريني سند كوردن بجد عساند كان كير كان وحاسوطن ووحفي عن لكن ده وح أون حلينا يما مرادك إذا ماذا قلبك السيدة واجبك إليهن مركا إتبع هذا أرقق حسدة وبابي أنت أرقق حسدة وحسو جيدنا يا مجتمعين إنا ندرسنه قيبه سا ضد أقارع قيب والبا إنا بوليس كي كتح شقيان وحاكم إذا هوينك هوينكو معقول ماها إنا ينين إنت صغر فريستو إبكستو أي قبتو أي شؤون تيدا قاركا أشبتو شؤون قارين ليه لبعض قال أي خبر تارجلي ويه ندت وقتك حرحن أو محامك ولا هذا رجع حنا إذا ما يتارجل ويه هون أنا لو تارجل قرا تبرت على وعيلة ووالدلا والعقابة والو حياة لبعض على مسيا ولا أبيوس قرا إن أنت تم هذا الشيء لو أبيوس قرا أما لو واحد بيبنن أنت ورت ما هذا وش شكته بالتفاصيل وش شكته معقول معه وحنبا ماري قاري أنا شيء كده وإنا مستأي أي قصبان تاعي أم إني واحد شيء كرن أما ها أو يسألين هكون موجس أمام حوا يسون مارك سو جاري جبر كلا لكن مركي وش يجيسو أو أي كده يسنيسو وهدي أو يسلا أو ينيسو أو لا عاطفان يساعي جبر داسي واحد والبط واحد كستون لوس مي وشيجي عربا قبلها بوليس كسماري الوصاب بديه وكو أسكر يسراكيل با يسراكيل حيان با سلبك يدنا إن قبل اللقوح وجيه أي جوغان إن قرية تقاطان سلبك شقد وصوق بنا قبط ما لكن عبشادا هوانك إني كجواني كران مال لقل كران لفريسة كران كيرقو تقولك انتحرتان وريسة كران قايب كران جرت أيضا وقوباهن إن هو أيضا تحدي القارب السين وحواي عرورتوا عروتنا وحبانين بوليس خاصة مكا قبلها مرك اللي راه وين كل اللي هذا طب برا أقارا إيوه شؤون تاس وحيك أي كس كقبلها هاي إيوه لو دي وح قارو بدنو يا جرا on common برشدة عادية أنا هين إيوه طب برا عادية إيوه تخصصات كفرسمة عادية إنه أقارا سيدا الله رم عاملة قبر فيكتما وكيس جونيا سيدا وكل عروتة دل كان أدوم أوجن لك دبعة حب لها صار عرورتنا دواء بردتك دتك عن ماشة ففر النقلة حيوان أو كجرو مدعونه دتك برد النقلة حيوان مركب دت دبعة إنسان أو سايكولوجيكال محوها هاي ديفكشنز قبة لسوء أبيوس كري لسوء قراعي لسوء عددين لسوء وحي محوها هاي دبعة لوسا ما إني برد وسوء قرآن إنه يمادن يمادن وح معنا يحب ماذا كجرو تمرة سيدو كله إن أو لوسا ما يدب خاص أو تخصصات خاصة يتغبر خاصة الوصفة عرورتا نا أيضنا وطلو عن ربوحنا نقدر ريكومنديشن سكي عدات المحوة هاي لسو بندي بيه إلهي إذنكيس دباعتدا نواك بحينا لكن دباعتدا دلك يقودهان هاي ستاهي لقاما بحي كارو انت شباب اونا لجو مكا هاد لكارنو دبو لس ايو محامكو را دكادي ايربور رئيو ادو يقو قرحون كم هاد لكم سيدي لو تكلم تربعها ودلل جاسيلاي صدم كلمه افجر اوكي ولو ها يقطع مدى مسترى انت قفا كل ماتين وجرانسا وجانب بدل الكتر محمد كهذا نجد كهامر كبها الى وعدت تغسلو صبيا مكادرنا كانت كبها مانكورا داي مانديرا تغسل مكادر كانوا حس دكتي عبر صبيا دير صبيا انجرن وجد تن عن مرسى فلا تسالك كنتي لانسك قوينو عن فريسان هادي اللي راي هادي هذا وما ستين قول خير هادي رجي شركة هرمو تلكم وحي معاميش هذا أساميسا قيمة دميس بلاران حرموين كإنترنت كا يكارك كو هذا الكيادي كأنفع بلاس حرمة دا عصوب إيه لباتن إيشان تسنتي وحا لغدقي أفر بقولو إن بي إيه طبان دقيقو أو كو هادالك قدها حالك حرمة دا بوينت فايف كان لغدقي سيداد بقول إيه كنتون إن بي إيه صوتون دقيقو أو كو هادالك قدها
xirmada halka dollar waxa laga dhigay 2 GB oo internet data ah 100 daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 100 fariin qoraaleed 2 dollar waxaad ku heli kartaa 5 GB oo data ah 200 oo daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 100 fariin qoraaleed 5 dollar waxaad ku heli kartaa 12 GB 500 oo daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 150 fariin qoraaleed 10 dollar waxaad ku heli kartaa 28 GB oo internet data ah 100 daqiiqo oo ku hadalka gudaha ah 2 daqiiqo oo dibadda ah iyo 300 oo fariin qoraaleed ah ugu shubo EFC Plus kaaga xidig 724 xidig nambarka xidig lacagta 4 gees ama kaarka ku hadalka xidig 126 4 gees kadibna raac tilmaamaha